منشی، ایں پھیرے اچاریں آلا امب چوتھے بندے تقسیم کیتا ہوئی؟ ایں پھیرے سب بندے تقسیم کیتا۔ ہاں، اللہ دا شکر ہے، اوندا کرم ہے۔ جائیداد وی ڈھڳ ڳئے، یہ سو کجھ۔ بھیݨیں کوں حصہ ݙیندوں سئیں۔ جی۔ بھلا وی اللہ دا ݙتا ہویا ڈھڳ کجھ ہے۔ ہݨ تاں ہر کوئی بھیݨیں دی زمین کھادی ودے۔ ہاں، اللہ دا شکر ہے، بھیݨیں کوں حصہ ݙیندے رہندوں۔ اساں نے آئی ڳیا نا تے ݙتے ڳئے۔ شکر الحمدللہ، بھیݨیں دی زمین کھا تے چنڳی بھلی جائیداد بݨائی ٻیٹھاں ہݨ میں وی۔ میری گھر والی دا حصہ ݙے۔ کئی حصہ کائنی، نہ میرے ݙاݙے ݙتے، نہ میرے پیو ݙتے، نہ میں ݙیندا۔ میں عدالت ویندا، تیری شکایت میں پہلے چوہدری صاحب کنے لیندا تے۔ تھک ڳیا۔ میں منشی ہوں، میں ٻہوں۔ تے ہتھ لُٹا پیا۔ جی سائیں۔ چوہدری صاحب، میں تہاݙے گھر ڳیا، توں ہاوے کائنا۔ اے سائیں رحیم جیڑھا نا چوہدری صاحب، میری گھر والی دا حصہ وی ݙیندا۔ گھنا جو حصہ۔ ہاں۔ کتھے ہݨ؟ او اُݙے گھر ڳیا۔ منشی؟ جی سر۔ رحیمݨ ساݙا۔ ہاں، ساݙا نہ جو وقتی آ۔ ٻئے توں سݙی تے چنڳی آویں۔ وقت نہیں چوہدری صاحب سوال مارے تے وقتی۔ ݙتا سویرے نال آ تے موڈ خراب کر ݙیندے۔ چوہدری صاحب سݙیندا پیا رحیمݨ۔ کیڑھا چوہدری؟ ایہو اپݨا چوہدری۔ ہاں، اچھا۔ رحیمݨ سئیں آؤ۔ Bye bye. کم آ سݙوائے۔ اے رحیمݨ ݙتا کیا آکھدا ہے؟ چوہدری صاحب کیا آہدے؟ اے آکھدے جو جیڑھی ایندی گھر والی ہے، اونکوں زمین اچ امدے ݙو ایکڑ۔ ہاں۔ توں ہناں دا حصہ نہ ݙیندا۔ ماشاءاللہ میری زمین ݙٹھی کتنی ہے، اللہ دی ݙتی ہوئی ڈھڳ ہے۔ میں اپݨی بھیݨیں کوں ایندے نال اساں 100 بندے ٻنہیں کوں ایں پھیرے منشی ونڈیے ہاں اچاریں والا۔ منشی ݙسا اینکوں ونڈی؟ جی ہاں، سئیں ونڈی ہاں۔ 100 بندے یتیمیں کوں ݙتے تے جیڑھی بیوہ مائیاں نوں انہاں کوں ݙتے تے۔ لہذا توں اپݨی بھیݨ کوں حصہ ݙے۔ ابا میرے جو کہنا ݙتی ہئی، او میکوں آکھ وی ڳیا، ہݨ او کوڑ مریندا ہا۔ ہاں، ابا تیݙا سچا۔ او ویسے کہنا ݙتی، او پراݨے رواج ہن، ٹھیک ہے نا؟ ہݨ جیڑھا توں اپݨی بھیݨ کوں حصہ ݙے، ٹھیک ہے؟ جیڑھے حصہ کائنی ݙیندے نا، ہنیں دے جنازے تے تاں ونڄ ݙے، تے او کیا چاہیے نا؟ ہݨ تساں رکو، سݨو۔ توں ہے نا جیڑھا اڄ ہک زمین تے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اڄ ݙیندی؟ ہاں، تساں آہدے پیو تاں اچھا ݙیندا۔ اڄ زمین ݙے ݙیو۔ ٹھیک ہے۔ انتقال کݙاں کر رہے تھے؟ انتقال ہݨ کر ݙیندا، تازہ۔ ہݨ؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تے تساں کون ونڄو؟ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ آؤ وے ہݨ۔ السلام علیکم دوستو، ایں ویڈیو توں تساں کوں سبق ملیا ہوسے، جیڑھے جیڑھے بھیݨیں کوں زمین اچ حصہ کائنی وے ݙیندے، انہاں دے جنازے تے تاں ونڄ تے ݙٹھا کرو، جیڑھے بھیݨیں کوں حصہ کائنی ݙیندے، جو او کیا چک ویندے ہن۔ یکو کجھ اتھائیں رہ ونڄݨا ہے، لہذا بھیݨیں کوں حصہ ݙیو جائیداد ہے۔ مہربانی۔